سڄي سنڌ اڄ شاهدي ڏيندي ته اسان صبح ڏهين بجي کان سنڌ سيڪريٽريٽ جي ڪبوتر چورنگي تي پرامن طريقي سان احتجاج جاري رکيو ويٺا آهيون ۽ اسان جائز مطالبا هتي کڻي آيا آهيون. سنڌ سرڪار اغواني دهشتگردن هٿان بليڪ ميل ٿيل آ، خواجا اظهار الحسن هٿان بليڪ ميل ٿيل آ. هو چوي پي ته ڪجهه به ٿئي ڌارين جا ڊوميسائل رد نه ڪنداسون ۽ پيپلز پارٽي صرف هڪڙي ڊي سي کي حڪم ڪيو آهي ته توهان ويهي ڪري جو مسئلو حل ڪيو ته اسان سرڪار کي ٻڌائڻ ٿا چاهيون ته هي سنڌ جا نوجوان، هي سنڌ جا بهادر غيرتمند پٽ جيڪڏهن صبح کان وٺي پگهر ۾ شل ٿي پرامن طريقي سان پنهنجو حق گهرڻ آيا آهن. ڪٿي آ بلاول ڀٽو هن وقت جيڪو چئي پيو سنڌ اور ڪراچي متعلق مجھ سي ڪون همت ڪرتا هي سوال پوڇني ڪي اري ڀائي هم چپ هو گئي ڪيا هم اپني حق مانگ نهي سڪتي آپ ڪي حڪومت آپ ڪي سرڪار آپ ڪا اشو هي پروونشل اشو هي يي ڊوميسائل ڪا مسئلہ همين نهي سنا جا رها هزارون لوگ صبح سي موجود هين ڪس جمهوريت ڪي بات ڪرتي هو آپ يي دعويٰ آج ڪي بعد پيپلز پارٽي نهي ڪري گي ڪي وو سنڌ ڪي محب وطن سنڌ جماعت هي ڪيونڪه يي سنڌ ڪي بيٽي آپ ڪي دهليز پر منسٽرز ڪي دفاتر ڪي دهليز پر سنڌ ڪي حقوق ڪي ڀيک مانگني آئي اور ڪجھ نهي مانگني آئي هم چاهتي همين سنا جائي وو مقتدر حلقي ديک لين ڪي نه ڪوئي رياست مخالف نعري بازي هئي يهان صبح سي هم محب وطن پاڪستاني ڪي حيثيت سي هم پرامن طريقي سي عدليه سن لي لا ابائيڊنگ سٽيزن ڪي حيثيت سي اپني جائز مطالبات فيڪ ڊوميسائلز ڪي ڪينسليشن جو ديگر صوبوں ڪي لوگ هين جعلي ڊوميسائل پر هماري نوجوان ڪي حقوق پر ڊاڪا ڊال ڪي نوڪريان لي ڪر بيٺي ان ڪي برطرفي ڪي ليي اور ان اساميون پر ميرٽ اور اهليت ڪي مطابق هماري سنڌ ڪي بيٽون ڪو روزگار ڪي مواقع فراهم ڪرني ڪي مطالبي ڪي ليي يهان بيٺي اور همين بجاء ڪي سنا جائي بجاء ڪي گريوينسز ڪو ايڊريس ڪيا جائي دو تلوار پر اگر ڪوئي چنگچي ڪي ايسوسيئيشن به ڌرنا ديتي هي تو مرتضيٰ وهاب سعيد غني دوڙي دوڙي چلي جاتي هين ڪيونڪه وهان بسين جلتي هين وهان روڊ جلتي هين وهان دڪانون پر پٿراء هوتا هي هم پرامن بيٺي هين ايڪ پتا به نهين هلا اس وقت یہ دیکھیں پسینے سے یہ دیکھیں ہمارے لوگ سارے پسینے سے اپنے حقوق کی بات کرنے آئے کہ یہ وہ نوجوان ہے یہ وہ نوجوان ہے کہ جو پہلے ہی انتہائی غصے میں ہے جو ان کے ساتھ ہوتا آیا ہے یہاں پر جس طرح پشتین وہاں قانون کی دھجیاں اڑاتے رہے آپ نے ان کو اپنا بیٹا کہا ہے تو بھائی یہ تو پرامن سندھی نوجوان ہے پوچھے سو کالڈ ڈیموکریٹک سسٹم سے کہ ان کو کس چیز کی مستی ہے کیوں نہیں سن رہے کیا وجوہات ہیں مینڈیٹ کی دعویٰ کرتے ہیں تو ان کی ڈور کون ہلا رہا ہے کون روک رہا ہے ان کو مذاکرات سے مطالبوں کے حل سے۔ तो ये तो और गम गुस्सा पैदा होगा इस गर्मा गर्म नौजवान खून में। ये बात सिंध सेक्रेटरीट से दूर चली जाएगी। सिंध भर में ये मुजाहरे शुरू हो जाएंगे। ये पुरअमन सिंधी नौजवान, अपनी राजधानी कराची के वारिस, यहाँ पर जायज मुतालबात के हल के लिए पहुंचे सुबह से और यहाँ में तड़ियां दी जा रही हैं वाटर कैनन मंगाने की, पुलिस फोर्स मंगाने की। मैं तो चाहता हूं कि पीपल्स पार्टी के वजीरों का, वजीर आला का ये मकरूह चेहरा पूरी दुनिया देखे कि जो नाम निहाद जमहूरियत के चैंपियन बने फिरते हैं, कि देखें कि वो कैसे निहत्थे लोगों पर तशद्दुद करवाने जा रहे हैं। हम इस तशद्दुद से, इस पुलिस जबर से न पहले डरे, न अब डरेंगे। वेंदो असां सां गॾु सिंध जे गद्दार वज़ीरनि ते, सिंध जे गद्दार वज़ीरनि ते, अगवानी पठान जे हिमायती वज़ीरनि ते, यूपी सीपी जे दहशतगर्दनि जे हिमायत वज़ीरनि ते जाली डोमिसाइल ठाहिण वारनि ते लानत। जाली डोमिसाइल ठाहिण वारनि ते लानत। नौकरियूं खपाइण वारनि ते लानत। सिंधी ग़रीबनि जा हक़ खाइण वारनि ते, सिंधी ग़रीबनि जा हक़ खाइण वारनि ते लानत। त दोस्तो, असां पंहिंजो धरणो अणॼातल मुदे ताईं जारी रखण जो ऐलान करे छॾियो आहे। ही सुबुह खां वठी परे थियो अॻियो। ही सिंध असेंबली चारों तरफ सेक्रेटरी कबूतर चौरंगी जे ही रोड रस्ता खुलियल हुया, पर जॾहिं सिंध हुकूमत जे करप्ट वज़ीरनि अगवानी खे डोमिसाइल बचाइण जे लाइ, एमक्यूएम जे दहशतगर्दनि खे बचाइण जे लाइ ॻाल्हियूं करण ऐं मसइलो हल करण खां जवाब ॾेई छॾियो, त असां हे पुरअमन तरीक़े सां कबूतर चौरंगी खे चइनी तरफ़नि खां ब्लाक करे छॾियो आहे। त कराची में जेके बि सिंधी ग़ैरतमंद नौजवान आहियो, तव्हांखे मुश्ताक सहरकी जो चहिरो नथो वणे, भल न वणे, पर ही का सिंध जो आहे। जेके बि हिते असांजी मदद जे लाइ न पहुता, असां पक सम्झंदासीं त उहे धारियनि सां मिलियल आहिनि। उन्हनि खे धरती सां प्यार न आहे, धरती जे नौजवान जे हक़नि सां प्यार न आहे। त ही किथे आहिनि उहे क़ौम परस्त दानिश्वर, अदीब, शाइर, जेके फेसबुक ते त मिंट दावा कंदा आहिनि, मैदान अमल में जिगर थो खपे, मैदान अमल में दिल थी खपे, किरदार थो खपे। इहे पीपल्स पार्टी जा वाठा सभु सहाफ़ी जेके हिते सुबुह लाॻू पंहिंजे सिंधनि जे एहतजाज खां लातालुक बणियल आहिनि, टीवी चैनलनि जा मालिक, सभु वज़ीर, शाइर, दानिश्वर, अदीब, जेके हिन धरणे खे बुग़्ज़ मुश्ताक सरकी में नाकाम बणाइण जी कोशिशूं कनि था ऐं पीपल्स पार्टी जा साथारी बणियल आहिनि, त ही मूं रोड रस्ता बंदि कराया आहिनि पुरअमन तरीक़े सां। सिंधी जाग्या, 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 सिंध ते धारिया, सिंध ते धारिया, जाली डोमिसाइल ठाहिण ते जाली डोमिसाइल ते सिंध में धारिया ना मंजूर, सिंध में धारिया ना मंजूर, सिंध में धारिया ना मंजूर। त असां पहिरें मरहले में कबूतर चौरंगी जा ॿई रोड बंदि कया आहिनि ऐं जेकॾहिं हिन खे शौक़ु आहे असां ते ॻोढ़ा गैस हलाइण जो, वाटर कैनन हलाइण जो, गोलियूं हलाइण जो, त असांजा सीना हाज़िर आहिनि, असां हिते मौजूदु आहियूं। ही धारनि खे बचाइण जे लाइ समूरो غداري جو مظاهرو پيپلز پارٽي جي حڪومت ڪري رهي آهي ته سنڌ جي غدار حڪومت تي سنڌ جي ڪرپٽ وزيرن تي جاڳيا جاڳيا سنڌي جاڳيا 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 سنڌي جاڳيا ڪير جاڳيا سنڌي جاڳيا ڪير جاڳيا سنڌي جاڳيا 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 سنڌي جاڳيا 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 سنڌي جاڳيا ته جيڪي اسان جا دوست ڏسن پيا توهان جا دوست هوندا ڀل توهان ڪراچي ۾ موجود نه آهيو ته جيڪي به غيرتمند هوندا شارٽ نوٽس تي جتي به هوندا ڪبوتر چورنگي تي پهچي اسان سان هم آواز ٿيندا ۽ اسان ڊڄڻ وارا اونئين به ناهيون اسان جي الله سائين عزت رکندو پر اهي چهرا جيڪي چيمپيئن آهن سنڌ سنڌ ڪري ٿڪجن نٿا هي سموري سنڌ ڏسي پئي ان جي غداري اڄ ته هاڻي سنڌ ۾ ٻه پٽ ثابت ڪندا هڪڙا هڪڙا سنڌ جا ڪهڙا ته هاڻي توهان کي فيصلو ڪرڻو آهي ڪراچي ۾ رهندڙ سنڌين کي ته سنڌ جا پٽ ٿيو ٿا يا.